اے وہد ءَ مارا جوائن کتا بلوچی راجی راہشون اور زانتکار احمد اقبال بلوچ صاحب۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، وشنام باتے۔ واجہ شما کلمتی صاحب ءِ جو کہ مارا چی جتا بوتا، شما چی سمجھی اور آئی کتابانی بابت ءَ ما لوٹی شما کمو گپ و تران بکنی کہ آئی ءَ وتی جسے سرجمی، جسے وتی زند ہمے مہلوک ءَ انفارمیشن دئیگ ءِ واستہ گوازین۔ اے پیمیں کردار دیمتر ءَ مارا ملنتی شما سمجھے؟ بہت شکریہ مومل، تئی منتواراں۔ بچا ہر معاشرہ ءِ توکا ہر دور ءَ لہتیں مردم انچو بیاں جو آ وتی حساب ءَ چہ معاشرہ ءِ تہا یا چاگرد ءِ تہا مزنیں دماغ ءِ، مزنیں سوچ ءِ، مزنیں کردار ءِ مردم بیاں۔ اور اے الم نہ کہ آ میتگ ءِ مردمے، آ شہر ءَ نشتا یا باز مزنیں یونیورسٹی یا شاہ درجہ کالج ءَ یا یونیورسٹی ءَ وانگ ءَ، شاہ درجہ یا یونیورسٹی ءَ وانگ ءَ، آ جو استیں کجا بھی مردمے بہ بی، آ وتی علم ءِ بنیاد ءِ سرا، وتی محنت ءِ سرا، وتی جہدانی پشتا جو استیں آ چاگرد ءِ تہا یک نمایاں حیثیت حاصل کنتیں۔ بالکل۔ تو ما ہمے دیستا کہ واجہ گل حسن کلمتی صاحب جو استیں، آ گڈاپ ءِ، کراچی ءِ یک دیریں علاقہ استیں گڈاپ، اودا بلوچانی یک مزنیں آبادی استیں، اودا نشتا، مروچی ما شتا بیتگاں بہ اودا۔ اودے نندوکیں مردم بوتا، بلے آئی ءَ وتی علمی بنیاد ءِ سرا، آئی ءَ وتی تحقیق ءِ بنیاد ءِ سرا، آئی ءَ وتی مخلوق ءِ گوما، آئی ءَ وتی راجدفتر ءِ گونا، وتی ہسٹری ءِ گونا جو مہر و محبت بوتا، جی۔ آئی ءِ واسطہ آئی ءَ شپ نچارتا، روچ نچارتا، آئی ءَ جہد کتا۔ اور آئی ءَ جو استیں یک انچیں مثالے مئی دیما آرتا ایر کتا کہ آیوکیں پدریچ، آیوکیں مردم آئی ءِ ہمے کارپدانی پشتا، ہمے کتابانی پشتا، ہمے آئی ءِ ریسرچ ءِ پشتا جو استیں آ تعلیم ءَ وتی دیما برت کناں، آ ایشی ءِ سرا پی ایچ ڈی کت کناں، ایشی ءِ سرا معلومات کت کناں۔ چونکہ گل حسن کلمتی صاحب ءَ ما ذاتی طور ءَ زاناں، تو منا خبر ایں کہ آئی ءَ وتی دفتر ءَ یا وتی جاگہ ءَ نہ نشتہ ءَ نوشتہ نہ کتگاں۔ آ سرزمین ءِ سرا شتا، مثال ایں، ما ترا اے گوشاں کہ منی آئی گوں یک روچے گپ بوتا، پنو ءِ سرا، سسی پنو ءِ سرا، تو آئی ءَ ہما راہ گپتا کہ ہما راہ ءَ پنو شتا۔ اور ہما راہ ءِ سرا آئی ءَ چے چے مشکلات بیتگاں، چے چے آ بیتگاں، ہما جو پنو ءَ محسوس کتگاں وتی وقت ءَ، آ ہمے کلمتی صاحب ءَ بھی محسوس کتگاں اور ہما نوشتہ کتگی۔ جی۔ تو اے گپ جو استیں، اے ہر مردم اے کار ءَ کت نہ کن۔ ایشی ءِ واسطہ یک مزنیں، مطلب تو ہما کار ءَ نوشتہ کنگ ءَ، تو ہما درد ءَ مارگ ءِ جہد بکن، گڑا تو آئی ءَ شریں انداز ءَ نوشتہ کنے۔ تو کلمتی صاحب جو استیں، آ اے بابت ءَ ما دیستا کہ وتی ڈیھ ءِ سرا، وتی زمین ءِ سرا شتا، پدا آئی ءِ سرا آئی ءَ جو استیں، پدا وتی ریسرچ پیپر بنائینتا، نوشتہ کتا۔ اگاں کراچی ءِ تہا بلوچانی گوما یا سندھی قوم ءِ گونا کوئی زوراکی ءِ، کوئی زیادتی بیگ ءَ، تو ما چارتا گل حسن صاحب یک توانا آوازے بیتا۔ آ یک شریں وڑا آئی اتکا، آئی ءَ گپ کتا، پرچا کہ عام مہلوک ءِ، عام مردمانی کرا چوشیں مردم باز کم استاں کہ آ انٹلیکچوئل لیول ءِ سرا جو استیں، تاریخی انداز ءَ یا سمجھداری انداز ءَ جو استیں گپ بکناں یا وتی ہبر ءَ جو استیں دیما بیاراں۔ تو اے یک نمائندہ ئے بوتا، اور اے سیاسی نمائندہ ئے نہ بوتا، اے یک زندہ باد مردہ باد والے نمائندہ ئے نہ بوتا، اے درداروکیں نمائندہ ئے بیتا، اے انچیں نمائندہ ئے بیتا کہ ایشی ءَ مارا مئی پدریچ ءِ بابت ءَ، مئی تاریخ ءِ بابت ءَ، مئی راجدفتر ءِ بابت ءَ، ہرچی ءِ بابت ءَ جو استیں نا، مارا راہشونی داتا، مارا جو استیں سرپدی داتا، مارا جو استیں وتی جو محنت کتا، آ درا مارا داتگی۔ مرچی ہما یہ محنت ءِ بروردیں کہ ما جو استیں کتابانی سرا گندیں، کتابانی سرا ما چمشانک دئیں تو مارا تاریخی جو معاملات استا، آئی سرا گپ کنگا آسانی رسی اور مئے کرا علم موجود ہے۔ بالکل، باز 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 منتوار واجہ احمد اقبال بلوچ، راجی راہشون، زانتکار، مئے گوما گپ و تران کنگا بوتا۔ گل حسن کلمتی ءِ زند ءِ سرا، آئی ءِ خدمات ءِ سرا مئے گوما گپ و تران کنگا بوتا۔